السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ ٻہوں ہی چنڳا ولاگ تھیوݨ والا، تساں ݙیکھسو، اے سریاں ہن تے ٻہوں ہی انہیں دی چنڳی ورائٹی ہے۔ تہاکوں نال کنے جو ݙکھلینا، چاول وی ݙکھلینا، ایندی کیڑھی ورائٹی ہے، اے وے کچی باسمتی۔ ایکوں اے دوستو، سریاں ݙیکھ گھنو، اے تہاکوں چاول وی ݙکھال گھناں۔ اے ݙیکھو، چاول ہے، کچی باسمتی ہے، ایکوں ریٹ لڳدن، تہاکوں ٻیاں وی ݙکھال گھناں، پروں ٹوٹا چاول ہے۔ پروں ٹوٹا ہے، اوݙوں کچے ہن، ایویں ورائٹیاں ڈھیر ساریاں رادھیاں پئن، تے منڈی تے پتہ کائنی، منڈی تے چنڳے ریٹ لڳ ویندن۔ دوستو، انہیں کوں چنڳے ریٹ لڳ ونڄن تے اے ویگھا پچھوں 25 مݨ، 20 مݨ، تے چنڳا چنڳیاں ہوون، فصل چنڳی ہووے تے 50 مݨ وی نکل ویندے۔ تے ریٹ انہیں کوں لڳدن چاولیں کوں ڈھیر، او جیڑھی کچی باسمتی، اے جیڑھا چاول ہوندے نا، ڈھیر اوکوں لڳدے۔ اے کچا چاول ہے، اے وا ٹوٹا ہے، او کچی باسمتی ہے۔ تے ایویں چاول ہن، آؤ ہݨ تہاکوں ݙساں، اے کیویں پکدن تے ایکوں کیویں کھاد سپرے لڳدی ہے۔ تو اے ہوں اکثر پکیاں پئن۔ او جیڑھا ٹوٹا تے کچا چاول ہے، اوکوں ذرا دیر ہے، تے اے ماشاءاللہ پکیاں پئن، کچی باسمتی ہے، ایکوں چنڳی خوراک ݙتے نے، ایکوں ݙوجھے تریجھے کھاد پاݨی لوینی ہے، سپرے مرینی ہے۔ اے جی کیویں رہینی ہے، پہلے ایندا بیج رہا سٹیندن، جیلے ایہے جیڑھی تھی ویندی ہے، اتوں پٹ کے ولا جائیں خالی ہوندین، اوندے وچ پہلے ٹریکٹر نال وچ ہل مریندن، پاݨی دے وچ۔ او پچھے ولا جیلے وی آئی پی زمین بݨ ویندی ہے، ولا اوکوں رہیندن، ولا 24 چار ایندے وچ پاݨی کھڑا رہے تے پکدن، نہ تے ختم ہے، سڑیاں ویندن۔ تے او ولا ݙو موٹراں، ترے موٹراں، ایندے ٻہوں ساری وݙی وکڑی ہوندی ہے تے ایندے پاݨی کھڑا رہندے۔ جے ذرا سکدا پئے، سڑیاں ونڄن، نہ اے بیج چیندن نہ کشا۔ تے ولا ات ڳالھ ہوئی، ݙوجھے تریجھے سپرے، کھاداں ماداں ݙیندن، ٻیلی فصل چنڳی تھیوے، وزن ٻاہے، کوئی کشا فصل حاصل ہی تھیوے۔ تو ات ڳالھوں ایں سریاں دا ایں رواج ہے تے ایں کوں رہیندن پئے۔ سو اڄاݨی وی موٹراں چلدیاں پئن، تہاکوں موٹراں ݙکھلینداں، ݙو موٹراں ہن تے ݙینہہ رات چلدیاں پیاں۔ ݙینہہ دا پلیٹیں تے چلدیاں تے شام دا بجلی تے لا سٹیندن، انہیں اچ پاݨی اندے پیا، اندے پیا۔ اے ہݨ جیلے پیلے چنڳی طرح دے چاول بݨسن، ولا انہیں کوں کپیسن، بݨیسن، ولا وچیسن، چنڳے ریٹ لڳ پوسن۔ میکوں تے ݙیہدے سریاں ٻہوں چنڳا ہن، انہیں کوں ویگھا پچھوں 50 مݨ یعنی نکل پوسی انہیں دا۔ تے ریٹ the پتہ کائنی، ریٹ آہدے ہن ٻیلی لڳدا چنڳا ہے۔ او جیڑھا ہائی بریڈ مرچاں نہیں ہوندیاں، انہیں دے برابر ویندے۔ او انہیں the rate جیڑھا انہیں کوں لڳدے نا، او تاں میں تہاکوں ݙساں کیا وے۔ انہیں کوں چنڳا ریٹ لڳدے، انہیں کوں ہی ہݨ سریاں یعنی چاولے آلیاں، جیڑھے اساں چاول کھاندوں، ہک ٹوٹا، کچے، ڈھیر ساریاں ورائٹیاں ہن، کچی باسمتی، نشری، مشری، جیڑھے ہن، انہیں ڈھیر ساریاں انہیں دیاں ورائٹیاں ہن، تے اتھاں آلی چار ورائٹیاں ہن، پروں وی ہن، ݙو پروں ہن، ہک اتھوں ہے۔ اے کچی باسمتی ہے، پروں ٹوٹا کچے چاول۔ تے اے ہݨ نال مکئی ہے، جوان کپی ویندے، او وینا پئی دھوڑ ابھاری ویندے۔ میکوں آکھے دا میݙے نال کپوا گھن، میں کہ نہ ادا، اساں ذرا نہیں آئے ودوں ویڈیو بݨاوݨ آئے، میکوں وچ شامل کرو۔ میں کہ اچھا اندے پیوں، او ولا کپی تے ڳئے پیا۔ تے میں ڳیا جمعہ ہے، جمعے تے اڄ جمعہ ہے، تے جمعہ پڑھ آیا، ولا ݙینہہ آیا وداں۔ تو تہاکوں سارے بھراویں کوں جمعہ مبارک۔ تساں وی جمعہ پڑھ آیا، پچھے اپݨا ٻئے نیک جیڑھے کم ہے نا، اپݨا کاروبار جیڑھا وی ہے، او ولا کر گھدا۔ تے ہݨ تہاکوں اپݨا موٹراں ݙکھالاں، او کیویں ہن، تے تہاکوں ٻیا وی کجھ حال حوال ݙیواں۔ سو ݙیکھو، اڄاݨی وچ پاݨی کھڑے، حالانکہ بیج چاتی پکئی پئن، ݙیکھو پیلے تھیندے اندن، ولا وی پاݨی کھڑے، چھیٻل ݙیکھو، چھیٻل ڄائے پئن۔ پاݨی کھڑیے کھڑیے کتنا چھیٻل تھی ڳئن۔ تے ایندے اچ پاݨی 24 چار کھڑا رہسی، جیکر سکدا پئے تاں میں ݙس ݙتم، اے سریاں سکیاں ونڄن۔ او ݙیکھ رہی پئی، ہک وکڑی پوری مری ڳئی ہے شودیاں دی۔ پاݨی کیونکہ گھٹ ہے، موٹر رہی ہک، سریاں چا رہے ڈھیر ساریاں۔ او تے پچھے ہک جو وکڑی چکی ہے نا، او ولا ولی آئی ہے پچھوں تے سڑی ڳئی ہے۔ او ساری محنت اتھائیں چٹ تھی ڳئی ہے شودے دی۔ اے ݙیکھو پاݨی اڄیں کسی توں وینا پئے، سدھا ہنے سریاں چ وینا پئے۔ ٻیا اے چاول وی او ٻائے، کیڑھا سری نے یار؟ او اے کچی باسمتی ہے، او پکی باسمتی ہے۔ اے وی پکی پئی ہے، لیکن انہیں دا قد کائنی، چھوٹا ہے۔ اے ݙیکھو، اے چنڳیاں پکیاں پئن، اے وی چنڳیاں، ایندا جیڑھا وچ گھا تھیندے نا، گرولا گرولا وی آئی پی، مٹھا کھنڈ۔ اے ݙے ہݨ چو کے پاݨی وینا پئے، بھریت اندی پئی ہے کسی۔ اے ݙو موٹریں دا پاݨی اندا پئے، ہک موٹر the line ہے نا، اے پورا نہیں تھیندا۔ اے ہک موٹر، اتھوں میں پاݨی پی گھناں، پلیٹاں او لڳیاں ویندن۔ او سامݨے پلیٹاں ہن تے ایہو پاݨی اندا پئے، سدھا او نہیں ویندا پئے۔ پاݨی گھٹ ڳئے۔ اے سورج جو ڈھلدا پئے نا، اے ہولے ہولے ایندا پاݨی گھٹدی ویندا، تلے تھیندی ویندا۔ جوں جیلے سورج غروب تھیسی، ولا او جو موٹر والی او بجلی لا ݙیسن۔ اے والا پاݨی دا فل پریشر اتھاں ویندا پیا ہوسی۔ جیلے 2، 2:30 یعنی 12، 1 وڄے the time ہوندے نا، ایندا پریشر ٻہوں اچھا ہوندے۔ تے ہݨ سورج توں ذرا اوندی کرنیں ذرا کمزور جو تھئی ہے نا، اے ولا ݙیکھو کتنا گھٹ ڳیا پاݨی۔ تاکہ بھری سے اندر آ ڳئے۔ پورا چلدیاں پئن، ہݨ سروس ݙیندیاں پئن، اے ولا پکدیاں پئن۔ اور تہاکوں ٻئی ݙوجھی موٹر ݙکھالاں، او اوندا پاݨی کتنا آندا پئے تے کیویں اوندی پاور ہے۔ ہک ہور اے ݙوجھی موٹر ہے، جوں ہی او سامݨے دھپ آندی ہے، یا پاݨی کتنا تیز تھیا آندے، اوݙے ݙیکھو، وپا کھندا پئے۔ جیلے سورج اڳوں پئے، جیلے سورج اڳوں اوندے جھڑ آندے، یا پاݨی گھٹیا ویندے، ݙیکھو ہݨ جھٹکے پیا کھاندے کتنا۔ ایندی پاور ݙیکھو کتنا گھٹ ہے، کیونکہ ہݨ سورج تے اتنا تاء کائنی، او ہݨ یعنی ٹھڈا تھیندا ویندے۔ ولا جوں ہی رات تھیندی، ایکوں بجلی تے لا ݙیندن، ولا سویرے اکثر سریاں تھیاں کھڑیاں ہوندن۔ دوستو، تہاکوں میں سریں دے ریٹ سارا رزلٹ ݙینا ہوساں، میݙے چینل کوں بس سپورٹ کیتی آؤ، تے میں تہاݙے نال رہساں۔ اور تہاکوں اپݨے جیڑھے میں سریں دے ٻوٹے گھدے، او جو ݙکھالاں۔ تو اے میݙے سریں دا ٻوٹا، یعنی جیڑھا میں ٻوٹا گھدے می، تے ٻکریں کیتے میں چھمنا بݨوینا پیا، مٹی دی ٹرالی آئی ہے، کھلا کھلا چھمنا ٻیلی بݨوا کھڑا واں۔ اے سریں ہے، تے ولا میں ڈھانا ہم یار، اندھارا تھی ویندے نا اکھیں دے اڳوں یکدم، او سورج توں ݙیہدوں نا، ولا او تاں کیا دا پیا، مٹی میں چوائے می، کھلا کھلا چھمنا بݨوینا، گرمیاں دا ٻیلی چھاں کیتے، او چھاں تے بس انہاں اندروں تے نمی ڈھک سڳدا انہیں کوں۔ ولا او چھمنا بݨوینا پیا، اوݙے وی او کریندا رہنا، میں تہاکوں ہݨ ایندا سریں دے بارے رزلٹ ݙیوݨ آیا۔ تے تساں میݙے چینل کوں بس سپورٹ کیتی ہو۔ جیڑھی ایں موٹر دیاں پلیٹاں ہن، او سامݨے ݙیہدے پئے وے، اے ہن۔ پر او ٻئی موٹر دیاں تہاکوں ݙکھا ݙتے می، یعنی 25 ایندیاں پلیٹاں تے 25 اوندیاں پلیٹاں۔ 50 پلیٹاں دا کرنٹ تہاکوں آپ کوں پتہ ہوسی پیا کتنا ہوسی۔ تے ݙینہہ سارا ݙینہہ رات چلدیاں پیاں۔ کجھ سریاں وی سامݨے ݙیکھو، اے ہن۔ اتھاں وی آندیاں ہن، او ݙیکھو۔ تہاکوں میں سریں دے بارے رزلٹ سارا ݙے گھدم، جوں ہی انہیں کوں ریٹ لڳسن، وچیسن، کپیسن، ہوں ویلے وی تہاکوں رزلٹ ݙیساں۔ ہݨ ڄلدے ہاں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔